اسلام عليڪم دوستو ميگا سوپ سيريل پاپ نه گجن جي ايندڙ نئين ايپيسوڊس ۾ ڇا ٿيندو ۽ ڇا ٿيڻ وارو آهي تفصيلي ڳالهه ٻولهه شروع ڪرڻ کان پهريان جيڪڏهن اوهان اسان جي يوٽيوب چينل تي نوان آهيو ته مهرباني ڪري اسان جي يوٽيوب چينل کي سبسڪرائب ڪري گهنٽي جي بٽڻ تي پريس ڪري نوٽيفڪيشن تي آل ڪري ڇڏيندا جيئن هر ايندڙ نئين وڊيو سڀ کان پهريان اوهان ڀائرن تائين با وقتن پهچي سگهي. دوستو هاڻي هلون ٿا ڊرامي جي تفصيلي ڳالهه ٻولهه ڏانهن. دوستو جيئن ته سوپ ٿي ويا ميگا سوپ ٿي ويا پاپ نه ڪجن جي ايندڙ نئين ايپيسوڊ ۾ توهان ڏسندؤ ته جيئن ته ايندڙ ايپيسوڊس ۾ توهان ڏسندؤ ته ڪمينو بالاچ خان شير دل ۽ ملهار کي هڪ چڪر ٻيهر پوليس کان اندر ڪرائيندو ۽ توهان کي ايندڙ ايپيسوڊس ۾ اهو به ڏسڻ وٽان ملندو ته انهن کي راول خان آزاد ڪرائيندو ڇو جو راول خان جي ٿوري گهڻي هلندي آهي بالاچ خان وڏو ڪمينو شخص آهي ان کي ان پوليس کان هڪ چڪر ٻيهر لاڪ اپ ۾ اندر ڪرائيندو. دوستو ايندڙ ايپيسوڊس تمام گهڻا دلچسپ ٿيڻ وارا آهن جيئن ته ايندڙ ايپيسوڊس ۾ توهان ڏسندو ته وڏيرو الله ورايو پنهنجي پٽ جو پلاند ڪندو ۽ وڏيري بالاچ خان کي ماريندو ۽ ايندڙ ايپيسوڊس ۾ تمام گهڻو مزو ٿيندو توهان کي ڏسڻ وٽان ملندو ته سارنگ به جلد از جلد هاڻي هاسپيٽل مان ٺيڪ ٿي ايندو اهو ٺيڪ ٿي ويو آهي هاڻي ٻاهر ايندو جلد از جلد انهن کي ٻن ٽن موڪل ملندي ۽ توهان ڏسندؤ سڪندر خان پنهنجي گهر ايندو ۽ ڏاڍو خوش ايندو. هن جي اچڻ کان پهريان ئي الله وڏيرو الله ورايو وڏيري بالاچ خان جو ڪم تمام ڪري ڇڏيندو. دوستو ٻئي طرف توهان ڏسندؤ ته Sindh T V ۽ K T N entertainment تي ڏاڍا سٺا ڊراما اچي ويا آهن جيئن رياست ٻيا اهڙي پنهنجا ويري ائين ٻيا سٺا زبردست ڊراما اچي ويا آهن. دوستو منهنجو رپورٽ اوهان کي ڪيئن لڳو جيڪڏهن پسند آيو هجي ته مهرباني ڪري اسان جي يوٽيوب چينل کي سبسڪرائب ڪري ڇڏيندا. Thanks for watching.